الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد، marka ugu horeysa waxaan aad iyo aad u mahadcelinayaa jaaliyadda deegaankan aan maanta martidiin kugu ahay iyo Tabori. waxaan kaloo aad iyo aad u mahadcelinayaa guddiga qabanqaabada runtii oo xil weyn iska saaray agaasinka iyo isku dubaridka xafladdan aadka u qiimaha badan oo aadkan u quruxda badan. waxay igu dhiirigelinaysaa inaan dhowr jeer u soo noqdo magaalada horaha loo sheegay inay tahay magaalo barakeysan oo cidda dhabar ka dambaxdo. mahadcelinta kadib, runtii markaan Yurub imaado keliya Soomaaliya inaan ka bilowno maaha, because annaga Yurub aan ku dhibaataysanahay Soomaali haddaana ku dheenna 10 sano ku noolaa Qurbaha intii aana siyaasada dalka aan aadin xanuunka iyo anoo ka shaqeeya weliba communityga dadka waxaan anaga communityga ka shaqeeya siyaabo kala duwan, ama ahaato kuwa localka, ama ahaato kuwa oo islaamka ah. intaasoo dhan waxaa ku dhex jiray dadka, marka way xanuunjisaa mar walba dadkeena sida ay u dayacan yihiin Qurbaha, sababtoo anaga Qurbaha maaan ku nimid hab habqan aan ku nimid oo annagoo kala daadsan oonan dadka kale waxay ku imaadeen si ay shaqo soo doonteen ama ay soo raadsadeen maaragtay inay dalkan ka shaqaystaan, laakiin annaga waxaan ku nimid qaxooti si habqan aan ku nimid. waxaanan ku tixgeliyeyna waxay tahay waxa la yidhahda Geneva Convention aan wada ognahay oo 1950 adduunku heshiis u gaaray dadka sidan oo kalaa dhibaatada ay ku dhacdo in sid bini aadamnimo ah loo soo dhaweeyo oo sid bini aadamnimo ah loo tixgeliyo. dadkan annaga isku jinsina ma nihin, isku diinna ma nihin, isku dhaqanna ma nihin, laakiin waxay ka duulayaana waxay tahay in ay ixtiraamaan bini aadamnimada, humanitiga, in ay ixtiraamaan. dhammaanteena waxaan soo raadinay marka la leeyahay refugee waa mani waa magangelyo, waxaan ka soo magan galnay dadkeennii dalkeenni aan ka soo cararnay, markaasa waxaan soo magan galnay dadkaan aan soo nabad galnay. ayaga naftooda mar waxaa jirta ay sidaan ka daran ay noloshooda ay ahayd oo ay dagaal sokeeyo ku jireen. Yurub waa la ogyahay waa waddamada ugu colaada iyo dhibaatada badan markii la akhrinayo taariikhda, hadday tahay nooc ay isku dagaaleen oo nimankii maaragtay awoodda sida laisugu qabsaday dadkii nobilityga miqdaaciyiinta waxa la yidhahday iyo dadkii beeraleyda iska ahaa bisantiga ahaa, markii la fiiriyo sidii laisku dagaalay oo diimaha dhexdeeda waxa la yidhahda Yurub religious war aa jiro 30 sano socday oo aad la isku gumaaday oo la isku dhameeyaa jiray. waxaa jiray boqortooyo kasoo horjeeda republican oo nidaamka jamhuuriga iyo nidaamka malkiga ama boqortooyadaha la isku dagaalay. markii dambe loo soo dhamaaday maaragtay in lays waafajiyay labadoodii waa meesha ay Britain ka keentay constitutional monarchy waxa la yidhahda, boqortooyadii inay jirto nidaamkii jamhuuriga oo jiro lagu heshiiyey. kabacdina waxaa loo gudbay dagaalka koowaad adduunkii labaad oo millions ay ku dhamaadeen ayaga dhexdooda ah. kabacdina dagaalkii qaboobay ayaa loo gudbay. marka naftooda waxay soo mareen mar ay meelo u qaxaan aysan jirinay, ilaa dhulkan England oo laga qaxay gaajada markii Amerikii loo qaxay maana, dhibaatadan oo kale way soo mareen mar ay cid u gargaaraysa iyo cid u gurmaraysa aysan jirinin. marka annaga waxaan ku soo dhaweeyey oo meeshaan aan ku joogno waxaa waaye waa humanity base u ah, diin base u maaha, isirna base u maaha. marka inaan saas u fahnaa la rabaa oo dadkan aan ku ixtiraamno nabadda iyo wanaagga iyo nabadgelyada aan haysano quruxda badan iyo magaalada markaan dhexmar aadka u quruxda badan inaan ku ixtiraamno dadkaas oo aan noqono waxay dhihi jiray maaragtay productive citizen ama muwaadin maaragtay qayb ka ah bulshada inaan noqono runtii. waxaa kaloo challenge-ga ama taxadiida aan arko markaan Yurub maraya kamid ah ama aan ku noolaa waa midka u dhexeeya jiilka soo qaxay iyo jiilka meesha ku dhashay, oo aaday dhibaato weyn waayo runtii, sababtoo ah annagana dhaqankii iyo traditionkii ama diintii ama waxaan wadanaa soo jireenka ahaa ee dalkeenna aan kala nimid, wiilasha iyo gabdhaha halkan aan ku dhalnayna waxay marti u yihiin dhaqanka iyo baxnimada iyo taariikhda iyo sugaanta iyo xadaaradda dadkaani u yihiin marti. marka ama ayaga keen inay sida aan u rabno inay keena la soo qabsadaan oo diinta u bartaan, dhaqanka soomaalida, sugaanta soomaalida, taariikhda soomaali u bartaan, iyo annagana waxaan ka rabaa midka Yurub ama Sweden inaan u barno si aan u noqono waxa la yidhaahdo muslimiinta Yurub. hadda ma nihin muslimiinta Afrika, waxaan nahay muslimiinta Yurub. marka waa inaan dhaqanka Yurub baranaa si aan ilmaheenna oo communication ama wadahadal u dhex mari karo. haddii kale annagii ilmaha waxaan noqonaynaa dad kala tegay. marka sacrifice badanaa la karaba waa ogahay aada dadka ugu dadaalaan inay nolosha soo saaraan oo dadkii ka soo tageen oo dhibaataysna ay caawiyaan.
ساسو كلاو علي كرابا نفورنمو إنا دقنكا عند سويدن عن جوناه سويدن دقن كيدا تاريخ ليدا يهدي هيدا يسوغان تيدا إنا دمان تنبرانو سيان أولا كومنكير غري كرنا أمورو حالي كرنو المهنا دي كلا نجي المع يا كلا تجينا دقاس أنا هاي لما استجلي وها على قد واجدت كي يبغى ريونتي دقاس كم يدو مركا ولو ما استجلي وحلي الهيومانتي احترام الواقع والنفط بين عالك يا هذا دركي أنا ما ضحكة ولو سو ما استجلي إني أولاد إني بعتقي ما ذا لو ما استجلي ولو سو ده ويدركاس ديمقراطية هي احترام كبين هذا النمذ أيك جرت وسأل فيلي إني هاد ما كي دقاس أي نقطة إني جيا دخل كاس لس احترام ماي بين هذا النمذ هي ده النمذ لس احترام لكن تي ما أنا أحكي وواحد يا الله بين يدهم هذا رنتي إن دتك كسو على دبعته هي شايفتن إني حارسكي ما لين سو ما بين قلنا دلك على سو دوي إني أجا أبوران دبعته هي حصلت وواحد فيلي ماي ورنت دتك لوكال كي جوي دلك كبر إني على ده سو كي نح جوي يا لقى في اللي تاس هذا يبغى نعيش لكن ده أنت كتجي أو يوروب كتجي أو نورث أمريكا كتجي أو البحرين مثلاً إنه نشان احترام كان كون ولا إني كاس لي ماذا وواحد ما تفهمتي أذ أنا روح ما أنا نقدر ما أنت لبكي مرق ولا عي ضدك لايانك وما ذا يصير لشيء كله قاسة وحكسي ده إلى حد إني دي لا يجي سوري يعني قرشة لقلا وكحون هاي معني مبتدي البحر ماذا ورد ما نتعلى وقتهم طفق منك وقارض سمايو وحكى ليه لقدر البذ محاوي إنه سوري له أنا خلنا عشان النيوز ك بي بي سي بريطن نبل حاجة إلى ليبيان سلطانك إنجليز كقف عشان سرعش اللي لحد ما يحله تعلو كل لحد ما قرنا تايلان وليبيان هم القذافي مجيين ليه اللي رجع لنا طبعا القذافي مركي توني بلا ولا شيء ناي اللي توني بلا ولا شيء ناي القذافي أوقف دوبين أيجي سيا إذا نقول تفتح ملانيا ماشي على الجيل نكي ولا توجر جري أصير حاسس كيسو تيل أنا بقى أفضل أفر سنة وحبس كوجري هذا ما كي لسود أي وعوت في درك بريتن دعوه قلاب فوري حكومة سود دعوه كفوري الولد بريتن ودعوه حكومة حد يوحي أبلاتي مركا شال يعني ما دقيس طبعا إن رئيس الوزراء دا بريتن البرلمان كاريتي سوادش وهم ركض البضي أبولج ومداه بلي أحكالك ما دلبر من روح تاعك ما دلبر هذا أنا سقى الآخرين وعيروا هم كانوا بعد دولة بريطن أبولجي مركو حلو قصد الدولة دي هنا يسمى يسوا أبولجي أنا قولي من هي جست سيستم اللي هي قصد كلام دولة هنا أبولجي يسمى يسوا لكن كونشس كوني دمير كودار غبي إنه كي ما ده عن سوري واقع عنا إلا حد أنا ما بقوله إيه هذا بعتك على بنتي هذا رحنا من جد اللي عليو نعوضه أنا تكورة وحنا في بوق وقرنين وآد على ما هدول النمدة اسمها هدول النمدة نبدأ أدوك بعد يا كل يا فرنسيس في قيامة مركا وهو يربوق مركا وقرا أي origins of political order على بوقيس مش أوكي من نظام سياسة إسرائيل مركا هو يروح يقول بهي بوق هنا مرة دينش كا وده كان درس كتير جدا ما جا معلم كا بروفيسور جامعته مركا حاربوا ده عيال كا وليش قبلها دينش كا إنه كلي وجهان دن مكسي ما أنت وطالو لكن دن مك واحد صار مشتي نبقى لقى صار مريض إيو سيد كتني دن مك ما أنت ماشي الجهد إني نفهم زين سيد صار مركب بوك صار قريب وبوك أقوى تحكي لهدا دونك ماشي وكسر بلا نظام كدولة نمد إلا سيد حكم أصلا كار النجم هدي أنا وحي نصوت عفي أنا جرنين وح ما أنت جوجل ما جرجر هذا وح ما أنت جوجل جرنين وح صوص عضب إسكلافنا جرنين Soomaaliya maanta meesha ay joogto waxa lagu keenay dhibaato iyo juhdi aad u farabadan hornimada markaa qaadanay oo dowladnimada Soomaaliya ay dhalatay nidaamkii ugu horeeyay ee dhaxal leh wuxuu ahaa nidaam dimuqraadi ah oo doorashada ka dib jiray ee dadka sinna madgeliye ah ay ku wareejiyay madaxweynihii aadan Allahu naxariistay Cabdulla Ismaan ee ugu wareejiyay Cabdulrashid Cali Sharmaarke dimuqraadiya saaki jirtay Cabdisaad markuu prime minister noqday baarlamaanka laga diiday هذا هو كيري ماركتي وانكسر عليا وانكسر عليه وراح يلاقوني وقرن إنسان هذا هو إيش إني كأنه مدي ذي كرتا ما لاحظ ولا لحساب تم يجري برايس كحر وحا في دم كسر من يجري لكن سيد أفريقيا وكلا وحال هين ديمقراطية وحي هذا إسكا هنق هذا إيسا أو قبيل كان بحجيه طبعا قفك صوماليا مركز دينا وقالوا سدح ايدنتيتي علينا سدح
هويدود وسكوجر سالنا مرنا إسلام الله مرنا سومالي الله مرنا بيلا الله سدحنا بقف سومالي جواليه وكده حجرتا سياسة سيد أفريقيا كوجرتا هي ضد كي متبرج اللي حوا إسلامي ماذا هي أنت تقول دلكو ذي هي متك أي مركز أنت بدل من اللي يستيقوا حالي على وحاجة جرة سكتيريا وطائفة واحدة هذا شيعة سنة كردي مارك زي عرب ساسي وكل سنسين ودم الأفريقي أنت وأثنيك عليه كوكويو تجري أورومو ساسة المغليسة أنا قال لكن كلام إنسان قبيل لكن ودن كي سومالي ماذا هي قبيل كي دينتي بنتي وارسوك إن أحجرة ديمقراطية هن قاعدة سيهات ونظام كي ديكتاتور كه ملتري هاي اللوري إن كعشان هاي ما نظام ديكتاتور وها حكم كان حكم قاتل ماشي الصومالي وقت جينا المال هو آية عن هاي تاس مرك ما هكذا شيء إني لعذب وهكذا شيء إن حريته دمائي هل ما أنا حسبي ذي ركلا دري محكمة دي سر اللوري دستور كي للعلي ليجري وقت كوه قلي انقلاب وقتي ركى انقلاب كنودي لي يوم يعني مركز جرو على سوق أبسطه الحكم كأنكو علم تذكر رأيت كار يوم كمان علم على سوق أبسطه ده قط وجر سوامالي إن الحكم رأيت كذا نقول عليه ولا ديني محاك ماش محاك أسوأ هكذا شيء دولة دي هنا نقص الدولة شخصية وقفلية وأركتان واحد لو تومي هنتدي قمر دي سوامالي هاي هاي ذاتك يا وحيوان كان دولة دي دولة قفلية إنها الدولة دولية إنها سنة هذا وطن كان جوتي الدولة اللي كمل حي بواو ذلذي هذيك إنك سويت إشكال شرعي وهو سمتي وما حد بد بكر وصوماليد أولي بوادد أذ وخير رب الله أذ سكوت دفاع عمرك إلى دمعي إلا واحد بد بصوما مركة دولة نمدية وحالية دي دولة قفلية قبيل لك عانت اللوب جديد كوي كلا وكل اللي يوكدك على مين قبيل ثم بيستعمالنا إيجا وذكر مركة وايد مركي وحال اسكود دولة دي وقبيلة جبهدية وقبيلة اسكود عاي دولة دينية ماشي كتبتي دولة انا مقاندي سيفل واركي يا سعودية تقالك اهل نقاها يا سعودية والي اسلاعي والي اسلاعي ان لا الله بدي يكون عرتل سويتك دادك سوال مكي عرتل ودلح بلوات كبنا على فدية لكن سدح قضب ومهم انت تكوي شيء سدح لاز قضب وامح دالك انو فدرالي يعني دستور كانت ديمقراطية هاي اوود لنا لقيب صدر عن وقت الحفاني سدح لاز تاري مهي شيء سدح لاز توحيها هاي بريس بلكي لوسو هشي هاي او لوسو قوري او الا اي اقدر ايد مكي دولتي هورد اما اتمان ليد كيدي لكاني او انقا هادا اركي سونو جبوت هشيس كان كوسو قلني او حد دمي دولتي دولتا كوريس نظام كي فدرالك ها لهيب كليب دوت بضو صوماليات وحاقيا ان اساس تفكيهم فدرالك اني سيدا اركي سي حتى تاريخ ديدا وحاق قصدي سياشة اسيالك انا ندرسو نظام كي فدرالك وليبا ان فيري واحد الى كومباراتيف فيدراليزم وحال هو بخي وحان جوي دلك ماليزيا ومستر ان كسمينا وحان اركي ماليزيا علينا اسقونا كون ان دل مسلمنا لا ان فيدرالي سدح ان دسيف الورصومري دغاسو كي اي سدح يتمس سلطان اسكويش ماليزيا او كو هشي نظام كفدرالكا سلطان كستو ميلو ارتي مركه وحال يرسي ان اسبوع ايمانو او دولت ماليزيا لينا لو بيسو ان اسكو كان اودها اودان هل اودان الخيرات كان هل اودان ولذلك أيوة عليه بغرتوي وريبته أودن كليه بغرتوي وريبته بغر كأفر سنو هاي حلقة سلطان كست سلطان ذي بغر نقول ميت كست أفر سنو وحلقة هاي ولا بوريجيا وأكون سوشي المر لكن مركي دم بالدولتي وفدرال لكن وح أودي أشد دولتي ده لكن دتي وسك صور نقدر فدرال كمركي وكوميديا وعيالات دت الوجي سيو كوميديا أو دبل سوسو عليه أو دب دتي سوء مالنا أود من ماذا دبل وسوا عروري وأنا مثلاً معلم المعلومات من الصومالي وحوجل وفدرال ومدأ إن إمامته تدور لا إله. تاسمر كده على مكسدة حس قلبا لوسو هالشيء سد عليه مركا وبريز بركي لكن محل لوبي وحل لوبي إن دولة كستا واجبات كرجعها وأي قبطه إلا هذا وحنكون جرنا وحلي لا بروتكا ترانسيشن مرحلة كمل جارن جرنا. أدوك مركب ونغيي على الله وكل إلى بيت أمكي وحالي وصوماليا كمرجاك كبيح ميسد بل حال نسكت يوم إلا سيو إلا كوافا كوافا يجريه اللي قالوا واد كم أحد من المرجاك سأجيب الحوار أي أموجا إني كنجر مكرا لكن هوليه كمرجاك ودن أيه وقبيعة يا أجهاد الدولة دي اللي جسها المرجاك ما حكم المرجاك لو ما بحكم دور الشقة في عضلة لو ما حكم المرجاك
محاكم مقال لو بحا الدستور لمستر محاكم مقال لو بحا عيدا صوماليات أو قرن أو أود نبت قليدة كالوريغة إذا كان يصوم أنا لو وقته صفرا تقينا أما صفرا تقينا واحد إلى السيادة إيو أمنك صومالي أجنبي أو لها وقته دماتي لسمية ليبكا لما تنقل عيدا أجنبي هاي صور مبيلا أو تاكسي بين إسكا إيه يوذي أقوب بضانا إذيك عشرة أبي حسان يا رب إله يكون إلى أن أمني يدرك مركا إنت إلا هذا ويلقوا من بوليسين إيه نظام كفدراك إلا لما يسير وقضوا كشانات كاسوا دورك سمركا وهم بيكشو دريسي وهم بيكينيسي وهم بيسعود الانجنيسي دورك هذا قدام بيسين نظام كفدراك أي لما يسترتي يرى ديش كان شقينا يعني مركا فدراك ما مقولة لسمينا وحا لسوق قبتي الضادة ديبوشيسين تمية هوريسة مثل إثناء مامركا هوريسة هذا هو الوضع وحال الدبوسين تواليران إيسا وقت يدينا وقت وقادنا يا مامولك هلا إيسا مامولوه أيها حسن ميان دبوسيسين وأيها حسن ميان استيد فورميشن هلا سميه هلا إيسا مامولكو هذا دبوسين أيها حسن ميان مركا دولة دامركا وحالكا ربي إني لحنا قادو نظام كي حسبية دورة شقف يعادة النظام كي ديمقراطية الدستور كي نهير كليسو إن أيد الإمام الجبلاندي هذا هي أحزاب سياسية كول هلان سير لوجان جونا مسير كآيتين كصومالي لكن سير لاك جري وهل سكوت ده يعني هذا إحتاج إن أيه وطرد إن تمر وسيلان كلي جود وحب أنك جاري أي نظام هدي مركز صومالي تاسك سرور بيسن هذا واحد سرور اللي هذا مت سرور بيسمع عرنتي وعلاقته إنه سرور waxaa marka dhacday aniga aan kula talinay markay talada yimaadeen ruuxaani hawlaha Soomaali u yaalay ee qabyada ciidanka kabadeen waa security transitional jiloole in karaba in aan amisoon kala wareegtaan mas'uuliyadda oo aan istaan ciidanka Soomaaliyeed oo muunad qaran leh oo Soomaalida ay ku dhintaan oo goboladooda ay ku dhinyihiin oo qabaalishooda ay ku dhinyihiin oo laga heshiiyo structure-kiisa iyo sida uu u bisan yahay iyo number-kiisa iyo waxa uu qabanayo هذا حسوس تاني عندي كلامي أنت آخر سبب دولة دي غير كهاد عيلك هو كمله بنانا سياسة بس أنا أبغى تيمون هريه بوجود عيلك سألك إذا غيرت كلامه عيلك هو كمله بنانا سياسة ده كسيفيليا كا وسيد هذا هو دمادن عن جوتان وصو عيلك هريه بوجود ساسو كلو بيه لكن عيلك يمركو ساسو كلو لباتن كي صار عيلك الثلاث دول كهاي وحيد دي شيء وحالي قال وحال انت انستيتوشن كليه اي صومالي وهرسنا اي بروفيشنال كلها اذا كو اسغينه لواتك سنوات انت دوتو عيدا قبيله نقض او باليه الراعي هذا مركو حبابا يا عيدك واود 8 سنه عيد افريكان ماشي جوا كلا وريق وقال الدوله لو فديه وحال لو فديه دوله ان دستور كي لغيشي واود دوله جوبلات كو لي هي ميد دوله فدرال كي لا لقي شيء ولا حد يدو إن سدح نظام كي دورشناه إن هيرجلي وضل كي نظام دورش قف قف يعود على هيرجلي سألوا هيرجلنا لو كي شغال هيس وإن شاء الله بحر يحكم دولد ما المهم هو بس كي دولد حتى أدبيات كذي وهذا الكذي هذا الحين تير شباب ممجن هذا بيلي بس ما نافي وحمد الله إني بس كي دولد بقى وأوصل جستين ضد كلا دقابلة دي دجانة دي سياسيين في العالم كله إن يسوي جدار مودال يسكي إلهو يبا شباب هذا سيف عمله جيسته بالكوعية خطبوي كرزارة أم مذعنة أم حكومة شباب مجرم وأنا وحي وقدرنا صومال الجميل يسكي إلهو يبا تاسمر كم حكى ما دام أودي بحسنته حكم كي قع هرجع عن أسم بجرم أو كرياله صف وعلي رأي صف أنت قوان ديفايدل صفر أنت كصومالي معني ماذا حبنا نذو قوان ديفايدل gobolad ee taala dowlad federaalka ee taala powerful waxa la constituents baalaha ay wali gacanta ugu jirta waxa soo dhin la soo aruuriyo awoodi dowladnimo meel isku gaar ah oo amison aan iska bixino dastuurna uu nahago waxaanu soo aasaas waa taas marka waxa ku imaan karta inuu qof hoggaamiyaha noqdo consensus builder qof isaaya ijmaaca bulshada isaa inuu noqdo waxa kale laga rabaa inuu yaqiinsado إنه يودنا كجفت وحلي هذا إسلام قدومين كوغوفرنس لو بقول إتضاءات إيشان اللي ما نقول دورتين أو سيدا لو ممكن أن أبنى معنيه إذا ماها إن ما نقول إذا ذلك إن أريد أوديس أكتر كفش ماها مهم
إن إرادعتك هالسكو سيئة إنتي الأحلى بجدر لها والله هذا في جدري ومن كلاب يجيزي لن يرى الله مركو حيوما لا يوم مددك إني كعب سنة إني كأذك إني وقاتانا بيحك مركا هالدي آد ما هو قولي إي بدوبيو بارلمان إي إسكيرجي كلها الله بأدو القادة كليسة دركو قامي أنا أحب أن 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 وكانت مكيلة طارتي محكمة ديانا الفايكاليس وما دوشي ليس ربعي يعني مكيلة طارتي لديك برنامج سكوت علي مدعين أو هذا نه تعالوا تعالوا سو ماي أنا شنو أسوي أول مدعين طارتي وبدو الجيلية التاريخية علينا ولا صوتا دولة كانت تدرس كان عندنا عكر وهتد كوميونيتي ورمضها سين بروتست وذين ومدار هذا يعني مكيلة مدير برايم مينستر كي وزير الدفاع وزير كي وحكى سنين ولا بي ولا دون كلامات جوا سوماليا ما هو نقر دولة دي كلامك تجا يعني لا بدي زيت الشيء ده سوماليا وكل بتوت ما هو نقر سوماليا وحاولي كلا نظام ديمقراطية وأركوه شيء سين وحاولي كلا نظام فدرال عكب بقينا فدرال من أي سوماليا هو يمدوه بس أن الفدرال يمدوه بس هذا إذا كمل ليش إن فدرال إن بدو كمية جوجل لكن وطن برسبرة البحر إسلام هرم سوان فدرال خوف كامركا اللي سجلش فدرال بسيط أمر اللي يسمعه فدرال ومن نبو كيني كرا وأنا هو عني وما إحنا صوم عليه إني أكيد دوران challenges كأمع قبلها أما التحديات كي يعنى ديجان قبلات كوي أكيد دوران إني الدولة فدرالها كم مارمين وهي أكيد دوران وين أكيد بعض ها لكن دولتي مركا أسوأ أردنا ده أيضا رعب ديسو تاسوا الناس اللي بعد تدري كتير ودتكم يمسون قريب ليهم صوتوا ودتكم مركا لو عايز دولتي ماتوا deegaan oo dadka maamulka u sameystay guddi laan oo raisii sagaashii isdeed markay maamulka ay eegleysheen waa ku xamar si suugaanadti waa daalay waa ma weeyso dowladnimo marka hadii deegaankoodii ka sameysteen oo iskoolo iyo isbitaal iyo jidid iyo waxbisteen ma dhibaato dowladdi Soomaaliya oo gunna leeyahay hadii koofur galbeed oo beedo sida sameysay hadii jubla sida sameysay toban bilyan martu ah waagi doorashada madaxweyne Cabdi Madobe maani amaanka iyo security iyo doorashada Soomaaliya تبون بريو ولا نوشين قرينا أيوة أجنبي كده حجري ما أحد الناس يسوي تجينا نجوي ده يعني بس نسوي جري ما هو هذا هاي مجر هذا ده يعني بس أنا صار بسوق بس أنا صار بسوق وأنا اللي ما ضل أنا هذي اللي هو أنت محلي أنا unity within diversity الله ما كان جوت قلبك تذكر كلا تقول ومين أنا كروا وحنا رياضينا ده بس هو ده ميدا بقى بس هو ده نوع عدوك مجرد unity within diversity الله كروا أنا وأنا كروا فدرال وديونتي أنا كروا. ساسة سومالي اللي قدوني يا مانت. وحامرك أن ربعنا إن لو ذاكو أن نجح حسب جينا وتجير فصيدة رتاه سيسا وحن هيكسنا إنه وأرماس وحن هيكسنا إنه إن إنستيتوشن كلا نسوا دولة نمد وحن هيكسنا إنه دستور ديمقراطي وحن هيكسنا إنه نظام بنك سعودي سا وحن هيكسنا إنه دت كان يدل كان إنه ودي كلا ديجوشيسين لابا إسلوغانا لأنها مشي على لأنها consensus building and co-governance تاسا أقول لها لك إلا تصومالي أي دولة نيوبر لك تجيز وحان وكال سهارا دولة هي أده هي دي شخصياتك مركو الانتنين محمد عليه السلام هذا التاريخ دي سيدة دواحة سوستواني حاسوسين على صحابة نوي ويين واسكو لحيا عين مقفل بواب برورتي سيدنا وحا استاقي أبو كال صديق هذا كو يلوال التاريخ وها من كان يعبد محمدا معروف إن محمد قد مات ومن كان يعبد لله وحاول لو كان سارة إنه محمد رسالة النجا إنا إنستيتوشن قفل قد نجا يوم وأقصوا جمل مرة وحارة الناس إذا ضربت أنا وكله براي ميسر حجوا أم يوسف جوجي إن نوش الدول نمد صوته ساس محكوم ما كرتا إن كلا سارة نمد حتوية دي مد حوينا إن كلا سارة حكومة دي رئيس الوزراء إنا كلا سامو بزومية بارلمان في بارلمان منه هو institution منه هو أشخاص
بردي مكرة حلك الله يقعد كرتينك لكن ده هو حلس بداية يعني أيوة بروباغندا رقيس استعمال يعني تدي الدولة السوشيال ميديا وبيحنا إيه الاستوشن كي أيق اسمه من الله سو ما لي تاسو كسوداش هذا يتاس علني ده هو حقوق علنا يا واحد إني أفكار ليه هسه وأتينه من عادي أو دواتي ده يتم أو ده كي إسكولا دي دكانك كي إسبتالا دي وحمر يعني دولة أسكاليني دولة دي أو حوار كأني تهاي واحد هو marka anaga waxaan rabnaa in institution-ka iyo dadka la kala saaro taas aan keenin karto maaragtay horumarka iyo baxnimada dadka looga fadhiyaatay anaga taas aan yeesheenayna waxaan sidayna wax yar civil politics siyaasad madaniga yeesheenayna oo aan extreme ahayn oo aan bilaacsan aan jirin oo qabyaaladna aan jirin oo madaniyad ku dhisan oo ilbaxnimo ku dhisan oo dimuqraadiyad ku dhisan yeesheenayna labada yeesheenayna waraana waxaan aad aan u mahadcelinayaa dhalinyarada Soomaaliyeed ee gabdhihii weelal leh ee isku xilqaamay dalkooda inay dhibaatada ay gurmadka ay u fidiyaan waxay gurmad u fidiyaan markii October dhacday waan ogeyn waxay gurmad qarixii October u dhacay waxay gurmad u fidiyaan markii biyo baxada dhacday markaan ku celinayaa biyo baxooyinka meelaha ay ka jiraan in gurmad loo fidiyo khaasatan gobolka Hiiraan ee biyo baxada ugu culus ay ka jirto in markale gacan loo fidiyo waan ka codsanayaa walaalayaal Soomaaliya وأنا أقول لك أن أنا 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 لولن جيوبوليتيكي وانا يجي انا اودي ارسلني وانا ماري لنا اوكتي غوبلكا سي دولد امريكا ادونكا مركي هور يو بولار وول او هاجري ادون هل اود كتر ادونكي هل اود كتر نيسي يا اود دي سي غرابس نقط دولد امريكا waxay ku tala gashay ayada inay ku tashato amaankeeda inay strategic interest yar ayada fiirsato taas ka keenaysa in bariga dhexal ugu loolamo loolankii bariga dhexe ka jira oo ku soo dhaco Soomaaliya sababtoo ah Soomaaliya waxay ku taalaa meel istiraatiijik ah waxa istiraatiijik ka dhigayna waa danaha adduunka ee maanta isbedelay waxaan kulaalaynaa badda cas aan saarnaa waxaan kulaalaynaa baabulmanda baabulmandana sida la socotaan waxaa mara ganacsiga ugu xoogan ee Afrika iyo Aasiya isaga goosha waxaa lagu qiyaasaa 1 trillion oo badeeco ah ilaa halkaas marto waxaa kaloo halis loogu jiraa inay dowladaha khaliijka Iiraan dagaalamaan oo xirmo gacanka Hormuz oo shidaalka ugu badan ama saliidda ugu badan ay marto waxay ku qasban yihiin dowladahaas inay u soo leexiyaan Paul Mandel oo kanaalka Suez maashi imadii qiloo maray ama jidkii loo maray waxa kale oo muhiim ka dhigaya dhismaha dekedaha lagu kala fogo ganacsiga iyo hantida inta marka in dhuma shidaal la marsiiyo in dekedo lagu kala fogo ganacsiga laga dhiso inay maraakiibta adduunka isaga gooshta martaba soomaaliya way kulaalaysaa taasaa marka soomaaliya siinaysa ahmiyad weyn loolankaasa keena soomaaliya marka ma cillaanka ma dhalan waa waddan lahaajiri traditional allies wax layidhaa dad soo jireen ah oo ay saaxiibo ahaayeen ay lahaayeen soomaaliya weligeeda leh taariikhdan kuma cusbin adduunka dowlada dhalatay ma nihin marka alliancyga waa inaan kala saari karnaa yaa saaxiib nala ah يا صاحبنا لا يا نلا هاجري يا مصالحنا كو حالته مصلحه سياسه امر اريم الدبدل ملها وحل يراهدو فاليو ملها سياسه اريم الدبدل وحي لا هي مصلحه ما حد دنك وجرتا ما هي سحرسك على الماليسا لو هذا سفير ليس حتى والله على الجوجل اغير على الاعلام يوروبيا مريكا اوسترين كريبلي فوريان بوليسي فاليو مسيه لكن ودمو واحد جري كل هذا يعني حقوق الإنسان كي يقول كل هذا ينجح شو اسمع دول واحد جري حقوق الإنسان بسوق عالي وحتى حقوق الإنسان كم يلا وحنا وجره ركيب سو ما لين ورو سوق هذا حقوق الإنسان صوت واحد دي وحلو مسيو وحلو يا رب هذه خوف كل تأكلين هذاته لكن خوف سوف في هذاته يدخل هذا يسمى له شئنا ملو سوق هذا كره حقوق الإنسان كلته سوق هذا كره لكن سومالي هو سوق هذا كلام. مركب وحال الربا فوريان بوليس وحكومة سينها بن
دان مركز تاجن إيو أما دقالة جناسي دبلوماسية أوبا أنت اللوبي ليب كاري إماكر وحصلت أما دي كله أديك هالس كوي إماكر أنت ودوات كوي إماكر ودن كذا لك كله كوي لك كله اعتراف ودوات النوكيش دولة سنة كذا جي كوا سنة كذا مارك هنا كله حد ده أوبا أنت ودوقتي ماركي دقال كي سبع سبع أنقلين دولتي سومالي حلي هزجت وحيرة عديسي سوفي دينيك وأها دولتي استعير سومالي سنتو أول سنة وقفت وقتي تبدأ كون أو تبرع دوبر مركز تاني جو مرايكن كو حتى اسكو ديشين سو بوعي عباس كم يروش كبحن جيم كارتر سي حتى أنا ملاقى بصدوا على قوة it's fact وآخر كتير وح قروة وح اسكو ديا حتى أنا ملاقى بصدوا على بوعي عباس كوفيت لكن وحنا قدر بدنا نقال كنا جوجو سنة ملاقى بصدوا حتى ولا قوة مرك استراتيجي مستيكس كلا جلايو حاليا الجيوبوليتيكس حالستا إجراء ضد كسوام عليه السامين كيرا ليس ما كان جبنا أي إن أم هذا علينا ما مرادا قاركود وكد ذلك إن دولة الإمارات كإسر أكشن كسنينين وحي ودعى مجال هذا مقدشو إسوام هذا اللي باتوا كيسدي دنا دار بهين إن أنا جراسي إسوام هذا الحين إن أنا حلوه ذا اللي بوفين هذا الحين إن أنا ديار هذا الحين دنا كد ذلك ضد كيرا روا إلا عار حقيقة لولا دولة كلا وياب وخليج كتار واحد رجع بنا يوما دبلوماسية مركز الأمن الحالي دبلوماسية سيدا ده هو سيجنس دبلوماسية محاوي هو سيجنس هدات يا الحالة ما هي أو سيجنس كأبهيني سيدا اللي عاد هين كور ما دي عكرت هذا لولا في خليج كده عجلا دونالد ترامب وعوي دولة مريكا ولا حد لكن الدوق ده هو حكومة سيدا وسنة هين صوتوا بقشرين السعودي وكبلاوي وزيرك الأمن بدنا مركو هذا مجاعب حق وصوت دري سجن الناس كاسواي مركو أفكي إلا شيء مهم النجا دولة قدر ودولة ولا لها عربات لكن سوماليا مدى قضوا صدق حياة بقوله ماركتي شتى بقوله مليون وحوله أبله في السعودي أن كهلنا كمهلي كرو جناسي جحوالده كفرن إمارات كده كم هلي كرو ديار ده إماراتيب تسير قوشي إمارات كي إسومالي اللي كم هلي كرو دبلوماسية ده عليس كمصر إيلاد هاي يقولوا بجريك فجرياش عالم يعني كم هلي كرو سمحك دور سنة نمرك وإلا سويدية وكلا دورش وحدن تعرف في الرئيس مصر هذا لا محمد دور سنة واحد دور سنة مجرى مرك إنا لقى برنامج وإنا الدولة وشينا هذا حال نمو ماشي واقف على السيجنالز كلنا اسبدلين وأبنا إني سنجري إلى هذا حال نمجري لكن ضد كسومالية لوت دنايو أو ضد كسومالية لوترو أو رد بعاتو محمد زياد بري الله ما حيستيقظ أنا مكي قدام بيسوق قاعد خلاف خارجي سومالي أنا راح بحاسة وقال مكي سلام حسين إسخبتان خليج وزير كي مركز جنوبي دكتور حامد وزير دولها أكتر مكي بالغداية سومالي وعوردي لنا خليج كويت جت تيم حكت أنا كوبت بعد نصيف وركي ما كوب راعي دولنا خليج كأن جونو كشخص كم منام كل أصومالي لكن فلسطينيين تي يمن تقولوا جرسلي سلام حسين يجوردنيان كل ولا صاحة مركب أنجر أو قالتا دكتا من البلد لكن ما هذي عادي مشى الكاش يتبقى عند بلاش إنا مشى سكلي عاد أنا يسيب لي الله وقال لك أنا يسيب صومالي ومشوكي حتى لكن قد رأيي قد على عندها وقرق عليها ومحكمة دولي يجري أهل ثلاثة واحد أنا يا شيخ عبد الرحمن إيو يا عالم يا قدر هدي لي ويدي ده قرر وقالي كرا عالم يا قدر وديك كرا شيخ عبد الرحمن قدر وديك كرا مور كيغا بس نارك على كل جهاز قرينا لكن استيت كا مور اوف انترست يولي ما لها مور شخصي ما لها مركا وعن أبا أنا حلقة سأدنك لو قلنا قلنا يا إن عم ظروف أدك عم كجر مركا وني ما دعينا يا سيدة إيسو نويسة وأنا حسب قصان نهل إن أنا كحسب يدا هروب وفيحنا رمنا دور شاد صوص عدسا أبتين حسب يدا الموجود دونا وأكبر بينا إن شاء الله هذين ما أمرك هذا جه عقبات ممكنين هذي هذا هو يقولي لا شعارك هو أقول شعار برلمانك هو أقولي سندك هو أقولي وولده هو أقولي إن دام كحسب يدا هو ترتم ده سوى حسب يدا أنا عم برمود قرينا حزب البريسيبال ديمقراطي أو إسلامي دواء أو رقم في سومالي أنكتك سنة مبادئ دي سنة عبدالي
وإنه ذلك دونا وبابليك ويبسايد لنا إن شاء الله يكون قرينيين مش استعشادة كأكي كرتا مركا نوى حارنا حزبي اللي قصة وبيرو ندامك حزبي وستفيلي يعني سوماليه بقورتو وهذا كبعد واحد اسكوه أخوان سنة ايديولوجي حزبي ندام ديمقراطية إنه يتعي سيدا ودمنا برواقضة وقال أنا أنا برواقضة أهم وحا محاكي أنا بني أنا أنا لابد أهم يكلا يمكن ضد الله وكلام ولشان أقول راحي سنة يسان هو معاه هو قبو واحترام شرعي كان دبين تلي ضد أنا قال المدى كاني أنا أنا بني أنا وكيني كمان أدان تدارك يعني ما يقولي يا هاي بيقان وما سيدي سيدا بيسو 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 بيسو